السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. إذا الفيديو ديال اليوم إن شاء الله غادي نشوفوا فيه لونيتي 5 سيمين 1 كومون سا بوس. متفقين؟ دونك هادشي كامل غادي يهضر على لا فوري. هاد لونيتي كونسيرن لا فوري اللي هي الأشجار. الغابة. الغابة. لا فوري هي الغابة. تري بيان. دونك النص ديال اليوم كاين في الصفحة رقم 100. 138. Très bien, donc 138. Comment ça pousse? دونك هذه اكتيفيتي اورال. شنو كيبان لنا في هذه الصوره؟ تيبان لنا ثلاثه ديال الاطفال، ولد وجوج بنات، كاينين فين في غابه. اين غابه؟ فوري دو معموره. دونك ها هي كاين هذا لو باني هنا كيعطينا السميه ديال لا فوري. وهنا كاين واحد السيد اللي لابس واحد اللبسه خضراء، اون دي ان يونيفورم. هاد اليونيفورم كي داير خضر، دونك عنده علاقه بلا فوري. سي كلير. حيت لا فوري شنو هو اللون السائد في الغابه؟ هو اللون أخضر. très bien, c'est la couleur verte. Très bien. إذا que vois-tu sur cette image? شنو كتشوفوا sur cette image? Les enfants et le monsieur. Très bien. Donc pour répondre غادي نقولوا je vois dans l'image des enfants et un homme qui porte un uniforme. واحد الراجل اللي لابس واحد اليونيفورم. متفقين؟ نقدروا نسميوه ان غارد دو فوري ولا ان غارد فوريت، يعني حارس ديال الغابه. متفقين؟ دونك السؤال الثاني كو فون لي بيرسوناج؟ شنو تيديروا هاد لي بيرسوناج؟ دونك تيتحدثوا معاه. يقدروا دابا حنا حيت مازال ما قريناش النص، نقدروا نقولوا اي جواب. اما كيتحدثوا معاه، اما كيتسالاو تما كاينه في الغابه، اما جايين يخدموا شي ريشيرش وخاصهم يتحدثوا معاه. دونك on peut dire il se balade dans la forêt. متفقين؟ il se balade dans la forêt. متفقين؟ دونك هنا عندي واحد لا بواط امو باردون، غنخليوها حتى الاخر ونقراوها ان شاء الله. سي كلير. دونك دابا غادي ندوزو لاياش لو ديالوغ ديالنا. متفقين؟ دونك راديا يطو بلاتي فوالا. دونك راديا يطو ابراهيم فيزيت لا فوري دو معموره. شنو داروا؟ زاروا الغابه ديال معموره. ابراهيم بونجور مسيو لو غارد فورستيي، قال ليه سلام الحارس ديال الغابه. pouvez-vous nous expliquer le rôle que vous jouez dans la forêt de معموره؟ قال ليه واش تقدر تقول لنا شنو الدور اللي كتلعبوا فاش في الغابه ديال معموره؟ متفقين؟ دونك pouvez-vous هل تستطيع nous expliquer أن تشرح لنا le rôle الدور que vous jouez الذي تلعبه في غابة معمورة، في الغابة ديال معمورة. هاد جي اف هي غارد فوريسي. دونك غارد فوريسي كتبدا بالجي و اف درناهم جي اف. متفقين؟ je fais attention كرد البال، انتبهوا à ce que la forêt ne prenne pas feu. كرد البال باش الغابة ما تحرقش. et je veille وأسهر على protéger حماية tous les êtres vivants quand y trouvent. وكنسهر على الحماية ديال كاع الكائنات الحية اللي كاينين فيها. Je fais attention à ce que la forêt ne prenne pas feu et je veille à protéger tous les êtres vivants quand y trouvent. متفقين؟ دونك جاوباتو راديا باردون فوالا. جاوباتو راديا contre quoi est-ce que vous devez protéger la forêt؟ قالت ليه ضد اش خاصك تحمي لا فوري؟ ضد اش يعني شنو الحاجه اللي خاصني نحمي لا فوري منها؟ contre quoi
est-ce que vous devez protéger la forêt? ويجاوبها le garde forestier. Je dois la protéger, خاصني نحميها contre l'abattage non réglementé des arbres. l'abattage هو القطع ديال الأشجار. non réglementé اللي غير مرخص. دابا مثلا الاشجار ماشي اي واحد جا بغى الخشب يمشي يهرس شجره في الغابه، لا كيكون عندهم ترخيص وشحال خاصهم يقطعوا شحال ما خاصهمش يقطعوا اكسيتيرا. دونك هو شنو كيدير؟ تيحمي ضد داك القطع، متفقين؟ الغير المرخص ديال الاشجار، متفقين؟ ويتجاوبوا يطو pourquoi est ce si important de ne pas détruire la forêt؟ قالت لي علاش مهم بزاف ما نخربوش الغابه؟ تدفئ الهواء. متفقين؟ دونك قالت ليه علاش ما خاصناش نخربوا الغابه، ويقول لها لا فوري الغابه، متفقين؟ لا فوري est une importante réserve de bois. قال لها الغابه هي واحد الغيزيرف، واحد غيزيرف هو واحد كنقولوها بالعربيه غيزيرف بحال ستوك، مخزون، ومخزون مهم ديال الاشجار ديال الخشب. avec le bois بواسطه الخشب on fait des meubles، كنديروا des meubles des maisons منازل du papier اوراق. دونك هاد الورقه اللي كنكتبوا فوق منها راه مصوبه مناش من الاشجار. en plus بالاضافه les arbres nous donnent l'oxygène. شنو كيعطيونا الاشجار؟ الأكسجين. تري بيان، تعطيونا الاكسجين اللي حنا كنتنفسوه محتاجينه باش نعيشوا. que vous respirez اللي كتنفسوه. ويتجاوبوا يطو quels sont les êtres vivants qui vivent dans la forêt؟ شكون هما الكائنات الحيه اللي كيعيشوا في الغابة. في الغابه؟ ويقول لها لا فوري دو معموره abrite toute sorte d'espèces animales. دونك الغابه ديال معموره كيسكنوا فيها كاع الانواع، متفقين؟ كاع الاصناف ديال الحيوانات كوم لي وازو بحال الطيور، لي ليفر، متفقين؟ اي دي غونار. لي غونار هما الثعالب، انهم الثعالب، تعرفوا الثعالب لي غونار، متفقين؟ ابراهيم جاوب في الاخر ويقول ensemble يعني بحال بخلاصه ولا بصفه عامه prendre soin de la forêt نردوا البال لا فوري et la responsabilité هي المسؤوليه de tout ديال الجميع. علاش؟ حيتاش واش غير هذاك لو غارد اللي كيستافد من الغابه؟ لا، حنا كاملين كنستافدوا من الغابه، اذا حنا كاملين خاصنا نردوا البال لا ياش الغابة. car elle est utile à nous tous، حيتاش راها مهمه لينا كاملين. دونك نعاودوا نقراو هذا لو ديالوج. يطو راديا، يطو، ابراهيم. tu répètes Inès. راديا حنا عندنا الرا، حنا كنعرفوا نقولوا الرا. هما مساكن اللي كيهضروا الناس اللي ماشي مغاربه ما تعرفوش يقولوا الرا، داكشي كيقولوا غاديه. فين غاديه؟ قول لي هاد تجي لهنا. راديا. دابا راديا عندها جوج المعاني. الا قلناها بالعربيه راديا مثلا بحال انا راضيه عليكم، كتقول لكم ماماكم انا راضيه عليكم، متفقين؟ الا قلناها بالفرنسيه غادي نقولوا غاديه. فين غاديه؟ قولوا لي فين غاديه. دابا نتوما اختاروا شنو نقولوا. يلا بداي. راديا، يطو، ابراهيم. غادية. في غاديه. يلا صافي ما نضحكوش. غادية، يطو، إبراهيم. صافي مشات الكرة. visite la forêt de معمورة. Visite le forêt de معمورة. إبراهيم. bonjour monsieur. إبراهيم.
Bonjour, monsieur. Le garde forestier. Le garde forestier. Pouvez-vous nous expliquer? Nous, pouvez-nous, Pouvez-vous nous expliquer? pouvez-vous nous يا هذيك. Le rôle le rôle que vous jouez que vous jouez dans la forêt dans la forêt de Mamoura. de Marmora? Je fais attention Je fais attention à ce que la forêt à ce que la forêt ne prenne pas feu ne prenne pas feu. et je veille à protéger Et je vais à protéger à protéger tous les êtres vivants tous les êtres vivants quand ils trouvent quand ils trouvent radiant radiant جاوبات شنو قالت لي contre quoi contre quoi est-ce que vous devez est-ce que vous devez vous devez protéger la forêt. protéger la forêt? Je dois la protéger Je dois la protéger contre l'abattage contre l'abattage non réglementé non réglementé. des arbres. YouTube. Des arbres. Pourquoi Pourquoi est-ce si important est-ce si important de ne pas détruire la forêt? ne pas Détruire détruire la la forêt. forêt? Mhm. La forêt est une importante La forêt est une importante réserve de bois. réserve de bois. Avec le bois, Avec le bois, on fait des meubles, on fait des meubles, des oiseaux, des maisons, des maisons, du papier. de papier. En plus des arbres, En plus des arbres, nous donnent l'oxygène le don de l'oxygène que nous respirons. que nous respirons. Que nous respirons. Que nous respirons. Quels sont les êtres vivants Les êtres vivants qui vivent dans la forêt? qui vivent dans la forêt. La forêt de Mamoura La forêt de Marmora abrite abrite toutes sortes d'espèces animales, animales, comme les oiseaux, comme les oiseaux, les lièvres les lièvres et des renards. et des renards. Ensemble, prendre soin de la forêt Prends soin de la forêt et de la responsabilité et de la responsabilité de tous, de tout, car car elle est utile elle est utile à nous tous. à nous tous. تعرفين؟ Donc d'abord غادي ندوزو les exercices. Voilà. Donc j'écoute et je comprends. Donc نتوما سمعتونا بجوجنا وضحكتوا معانا شويه ولكن نتمنى تكونوا استفدتوا. دابا qui sont les personnages؟ شكون هما les personnages؟ هما رضا رضا؟ ah oui. يطو يطو إبراهيم et Radia. غادية. Donc les personnages sont Sont Radia, Radia, يطو Yotto إبراهيم et إبراهيم Brahim. ولكن نسينا أو ما كنش خاصني ندير هنا اي خاصني ندير فيرغول et le garde et le garde de forestier. متفقين؟ دونك كاينين 4 شخصيات. سؤال 4 qui demande des explications sur quoi؟ شكون طلب les explications؟ دونك ابراهيم les explications مش روحات، شكون اللي طلبهم؟ هو ابراهيم هو اللي قال ليه pouvez-vous nous donner nous expliquer. دونك Oui. دونك غادي ندير سي ابراهيم. دونك خاصني نكتبها بماجيسكول باردون حيتاش اسم ديال ابراهيم. دونك سي ابراهيم
qui a demandé اللي طلب des explications sur علاش طلب des explications على لو رول اللي كيلعبوا داك السيد متفقين في لا فوري des explications sur le rôle الدور que joue اللي كيلعب le garde forestier دونك كنعاود نشرح دونك هنا ابراهيم هو اللي سول اللي طلب شروحات على الدور اللي كيلعبوا هاد لو غارد فوريستي متفقين دونك سؤال 5 كي دون لي زيكسبليكاسيون شكون اللي عطى الشروحات لو غارد فوريستي هو اللي بقى كيشرح لهم دونك كيسيون 5 لو غارد فوريستي هو اللي عطى الشروحات اي دابا لا كيسيون 6 quel est le rôle du garde forestier شنو هو الدور ديال الغارد فوريستي هنا واحد السؤال اللي طويل دونك لو غارد فوريستي هو هذا fait attention à ne pas fait attention à ce que la forêt ne prend pas feu et veille à protéger tous les êtres vivants qu'on y trouve donc هذا هو la réponse donc عوض جو غادي نكتبو il donc عوض جو نكتبو il متفقين donc je prends une autre feuille نكتب question 6 il fait attention à ce que la forêt ne prenne pas feu ما تحرقش et il protège كيحمي tout ما تحكيش عينك les êtres vivants qui qu'on y trouve كيحمي كاع الكائنات الحيه اللي كيلقاهم في الغابه متفقين دونك هذا هو الجواب دابا بقات لينا حاجه وحده هي نقراو هاد لا بواطامو دونك مو انتروغاتيف اسئله اللي كنستعملوهم باش نطرح واحد السؤال كومون كيف او اين كومبيان كم كون متى دو كيل مانيير باي طريقه بوركوا لماذا دو كوا بحال تقول من ماذا دو كوا بارلتو ولا علاش كتهضر كال متفقين دونك بور دوني دي زيكسبليكاسيون باش نعطي شروحات دونك هنا هذه باش نطرح اسئله هنا باش نعطي الشروحات شنو كنقول باسكو مثلا غادي نقول لكم علاش كتفرجوا في هاد لا فيديو غتجاوبوني مثلا غادي نقول لكم انا بوركوا فو ريغاردي سيت فيديو علاش كتشاهدوا هاد لا فيديو نتوما تجاوبوني باسكو اون فو être les meilleurs حيت باغي نكونوا حنا الاحسن في القسم مثلا ولا نقولوا كار متفقين pour désigner c'est ce sont il elle et nous sommes il y a ils ont lexique de la forêt كلمات اللي عندهم علاقه بلا فوري وخاص تعقلوا عليهم ضروري دونك لا فوري هي الغابه les arbres شنو هما les arbres هما أشجار très bien l'abattage هو القطع ديال الأشجار le bois هو الخشب les êtres vivants هما كائنات الحية la richesse nationale هي الثروة الثروة الوطنية متفقين ديال الوطن ديالنا la responsabilité هي المسؤولية le lièvre اللي هو الأرانب لو رونار هو الثعلب لي زيسبيس انيمال اللي هما الانواع الحيوانات لو غارد فوريستي هو
هو اللي كيحظي الغابة. فيرب دونك هادو كاملين كانوا دي نون اسماء. دابا لي فيرب الافعال: بروتيجي يحمي، بريزيرفي هي بحال تقولوا يحافظ، ديتروير يخرب، بروندر فو يتحرق، ابريتي يقطع، اكسبليكي يشرح، انديكي يشير الى. متفقين؟ دونك هادو كلمات اللي ضروري خاصكم تحاولوا تعقلوا عليهم. دونك فوالا اون تيرميني لا فيديو ديال اليوم. نتمنى تكون عجباتكم واستفدتوا معنا فيها. الا عجباتكم ما تنساوش خليو لايك، ديروا ابوني باش يوصلكم دائما الجديد، ونشوفكم فيديوهات جداد ان شاء الله. تهلاو لنا في راسكم بزاف بزاف. كون بيجو.